ہے؟ جی ہاں، ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ سوہنا جانور ہے۔ کیا نام ہے اس نا؟ بلبل کشمیر۔ بلبل کشمیر۔ اوہ، تک نکی بچے۔ انہیں میں کیمرہ ہٹا آیا میں۔ واہ۔ اے تک، اے اساں کی تکی تے کس طرح بے کرنا۔ آہا۔ السلام علیکم جناب، میں رمیز حسین، تساں تکنے ہو کنیلی ٹی وی۔ اج اساں موجود ہاں کنیلی وچ، خوبصورت جا گراں جسی آخنے اپلا موڑا۔ اتھے تساں احاطہ تکنے ہو لگے وے۔ کوٹھی ہے جناب لانا، فی الحال اس کی استعمال ہوئی رہیا ڈیرہ۔ جناب ڈیرہ بنتے آ منجھاں، تساں کی دساں منجھاں اور خوبصورت جانور جڑے خاص کری کے مہماناں کو جا دناں نے قربانی یا نہ دتے جاسن، او بھی تساں کی دسنے آں۔ سب تو پہلاں جناب تساں کی دو تو چار منجھاں، جڑا سیزن آؤٹ ہے، ویسے اتھا منجھاں نہیں 15، 20 عام ہونیاں، تساں کی او چیک کرانے آں۔ تے پھر تساں کی دساں قربانی نے جانور۔ ویڈیو مس نہیں کرنی، دوست احباب نال لازمی شیئر کرنی ہے۔ خاص کر کے قربانی نے جانور جڑے بندے گھننا چاہنے، انہاں یقین منو اتنے اتنے سوہنے بچے نے، تساں چیک کرسو، تساں آپے پتہ لگسی۔ ہن تساں تکو ویڈیو، رہو ساڑے نال نال۔ ہاں جی، تکو حالا شروع کرنے آں، دو کوٹھی نو ویو چیک کرو، ماشاءاللہ سوہنا بیڑا تکی سکنے ہو، ماشاءاللہ ہے کھلا ڈلا۔ اتھے جناب تساں کی دساں نا بھائی، اے جڑیاں کھلیاں بنتیاں، اتھے منجھاں بدھیاں ہونیاں ن، کم از کم 15، 12، 15 عام بدھیاں ہونیاں ن اور دودھ آلیاں۔ اس لے کیاں کہ سیزن آؤٹ ہے، تے ہن اس لے تساں کی منجھاں گھٹ ہی لبسن۔ ایسے ہی کچھ بدھیاں، لیکن انہاں کی اساں بعد ہی پینڈنگ کرساں، کیونکہ دل ہے کہ نیکسٹ تساں کی نی پوری منجھاں نا ولاگ جڑا ہے زبردست او دساں۔ اے جا ساریاں تازیاں سوئیاں ہوسن، جڑیاں پچھڑاں ہوسن، انہاں نا وی دساں۔ سب تو پہلاں اے تکو ہاں بڑا نامی گرامی جانور بدھیا وے۔ اس کی اتھے بکھ بدھے آنے، ویسے جانور جڑے نا اوپر ہیں۔ تساں کی دسنے اس نا ناں جی بلا پہاڑیا۔ تکے شونکنا کس طرح تکی دا اوپرے بندے کی۔ کول جاں یا نہ جاں، ڈر ہی لگنا اس نے کول۔ ماشاءاللہ، سوہنا تکو ہاں۔ بلا پہاڑیا۔ اے ناں اس نا تاں ہے کیونکہ اے کھاڑیاں چ دوڑنا رہیا۔ اس تو بعد اندر جلنے آں۔ دو منجھاں بدھیاں جڑیاں، او تساں کی دسنے آں، ول کو صحیح نہیں جسی آخنے تکنے نے قابل۔ ویسے جان تساں کی منجھاں بعد چ دساں۔ اے دا اندر بدھیاں تکو ہاں، اپر لینٹر اور لینٹراں نے اپر مکان۔ تے ٹھڈیاں ٹھار منجھاں اتھے اتنیاں خوش ہن۔ دو منجھاں صرف اتھے۔ اے سننے چ آیا بھائی گبڑاں، کیاں کہ دوئیاں اس لے جڑا سیزن آؤٹ ہے نا، او منجھاں دو چار ہن، اس تو بعد کوئی تے ہے ہی کوئی نہیں، کیاں کہ ٹائم نہیں ہے جے۔ ساریاں منجھاں جلے انہاں کٹھیاں ہوئیاں نا، اس تو بعد سا نا او ویڈیو علیحدہ ہوسی سن۔ ہن جلے آں باہر تساں کی گھوڑا دسنے آں۔ ہن گھوڑے آلے پاسے جلے آں۔ اسی کو جلے جناب۔ اور صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ۔ سوہنا جانور ہے۔ کیا ناں اس نا؟ بلبل کشمیر۔ واہ۔ پٹھے شٹھے کھائی رہیا؟ بہنے بھی ہونے ہو سفر کوئی نہیں؟ تساں یا نائک اور بہنے ہونے نے؟ اس نا مطلب ہے سوہنا اصیل جانور ہے۔ ماشاءاللہ۔ اس کی جناب تساں ہن بنو نا، کیونکہ دھپ بھی ہے اتھے ہن زیادہ جناب، دھپا کیا بندہ پھیریا سی، کیا خیال ہے؟ ہاں جی، تکو ہاں گھوڑا۔ ہن جلنے آں انہاں جانوراں آلے پاسے، جڑے بیچارے کچھ دناں نے مہمان ہن، پردیسی نہیں سا سمجھی گنو۔ جڑے ساڑا مراد ہے کہ قربانی نے جانور، خوبصورت جانور۔ ہن جلنے آں دسنے آں تساں کی او۔ ہاں جی، اے آئی گیاں تکی سکنے ہو مارکیٹا ہی باہر روڈا اپر اس لے النواب مارکیٹ، ماشاءاللہ، ڈیرہ چوہدری بابو۔ تے تساں کی ہے سب تو پہلاں دیسی بچے چیک کرانے آں، پھر اگے جلنے آں جڑے بڑے سوہنے اور خوبصورت بچے نے، او تساں کی دسنے آں۔ اے دیسی جانور ہن، کیونکہ بعض اوقات جڑا گاہک ہونا نا، کسٹمر، او گھٹاں پیسے آلا وی ہونا وے۔ بڑے مناسب ریٹ پر دستیاب ہن۔ پتہ کرو، لوکیشن اس نی جڑی مین روڈ ہے کنیلی آلی، جڑی جامع مسجد کول، پل ہے کول بالکل۔ او تکو، آ ہا ہا ہا۔ اے جڑے بچے نا، آ ہا، ماشاءاللہ سوہنے۔ بھائی صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ زبردست، زبردست، زبردست۔ پٹھے کھائی رہے ہیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ سوہنے جی۔ اوہ، تکے نکی بچے۔ انہیں میں کیمرہ ہٹا آیا میں۔ واہ۔ اے تکے، اے اساں کی تکی تے کس طرح بے کرنا۔ آہا۔ زبردست۔ نائک جڑے اوپر بیٹھے ہوئے نے، انہاں کول جوساں پہلاں تساں کی جانور چیک کرانے ہن، خوبصورتی چیک کرو۔ حبیب صاحب، تساں کی ریٹاں نا پتہ ہے انہاں نا؟ مناسب ریٹ ہے نا؟ 1 لکھ 20 تو شروع ہونا وا، 4 لکھ دی جانا۔ ٹھیک ہے۔ واہ جی واہ، سوہنے پلے وے نے، روز نوالے ہونے۔ ٹھیک ہے۔ ہن اے بچے تکو اس سائیڈ پہ جیڑے بدھے وے سوہنے۔ بندوبست جیڑا ہویا تکو ہاں چھامے نا، انہاں کی دھپے نا بالکل ہی پتہ کونی۔ ماشاءاللہ خوش ہن، دعا دینے نے۔ او اللہ خیر کرے، دعا دئی کے جاسن۔ تکو ہاں ڈبہ بچہ۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ سنا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ زبردست۔ کیا بانے سو بچیاں نا، سستے تو سستا کتنا ہے؟ پہلی گل، السلام علیکم ساریاں بنی۔ وعلیکم السلام۔ تے ساڑا کوئی پہلا انٹرویو ہے ماڑے حساب وچ۔ یہ گل ہے۔ اچھا، اس نے جو ہے کہ 1 لکھ 20 ہزار تو شروع ہونا تقریباً۔ ٹھیک ہے۔ تے 6 لکھ تک ہے لاسٹ لاسٹ۔ بچہ ہے۔ جی، جی۔ 6 لکھ میں اندر جیڑا بدھے آ۔ نہ، انہاں چوں ہے جیڑا ڈبہ وچ۔ جیڑا اوپر ہے ڈبہ وچ، جی۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ باقی کوئی منی موقع پہ کوئی اچھا نا مناسب دئی اوڑساں، کوئی نہیں مسئلہ۔ اے تساں نی کیا کوئی لوکیشن ہے، پکا پتہ جیڑا اتھے ہونا ہے؟ کنیلی جناب اندر مین جیڑا جامع مسجد ہے، پل ہے۔ جی، جی۔ پل نال ہی ڈیرہ ساڑا۔ جی۔ مین روڈ پر ہے، کوٹلی میرپور نی مین روڈ ہے جتھے ڈیرہ ساڑا۔ جی، جی، ماشاءاللہ، بچے سوہنے سوہنے نے، اللہ ہور ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ زبردست، بہترین۔ مارکیٹ نال ہی ہے۔ مارکیٹ بالکل او میں نیکسٹ اچھا سی منجیاں نا کراساں کوئی دیدار۔ ظاہر ہے ہن سیزن نہیں ہے تے منجیاں۔ نہیں ہے، جی ہاں۔ اس لیے ہن بچے بکنے لگے ہوئے۔ جی ہاں۔ اچھا، میں بہو بھائی، ویسے نارمل اس لیے وپاری تے بہن نا۔ جی، جی۔ جیڑے کچھ دیہاڑیاں نے بس خالی ہے عیدی نے ڈنگراں نے، تساں نا کیا صورت سسٹم ہے کہ بھائی، کتنا ٹائم ہوئی گیا کرنے؟ یارو بزرگ ساڑے منجھاں شنجھاں آنے رہے پہلے۔ اچھا۔ بھائی ہور بھی آنے رہے۔ تے اساں سمجھو کتنا عرصہ ہوئی گیا؟ کافی ٹائم ہوئی گیا، سمجھو 30، 40 سال ہوئی گئے۔ اس فیلڈ وچ؟ میں تے چلو نواں آیا، لیکن بھائی ہور تے بزرگ یہ سیٹ اپ تاں پرانا ہی ہے، دنیا جانی ہوسی۔ منجھاں ساڑے کول ہر ویلے ہونی ہیں، کوئی رولا نہیں۔ ہر طرح نی منجھ ہر طرح نی ہونی ہے، داند بھی ہر سیزن سیزن اچھنے۔ ٹھیک ہے۔ تے پراپر کم ہے۔ اے تے مہمان نے رنگ برنگے اچھنے ہوسن۔ ہاں، اے اچھنے، پر قربانیاں پر انہاں نا کم ہونا زیادہ۔ ٹھیک ہے۔ اس سال نا کیا کوئی صورت حال ہے کم والا؟ فی الحال نارمل ہی ہے، کیونکہ مہنگائی بہوں ہے، لوگ الے تھوڑے جہے پریشان ہیں۔ پریشان ہیں۔ جی، جی۔ اس وجہ تو تھوڑا ٹھڈا ہوسی۔ فی الحال ٹھڈا۔ ٹھیک ہے جی، جنہیں توفیق ہے وہ دینے۔ جی، جی۔ ہاں۔ اساں اس ہفتے 15 بچے بیچے۔ ماشاءاللہ، ایک ہفتے چ؟ جی، جی۔ اس نا مطلب کم ٹھیک ہے جی، ملو ماڑا نہیں۔ گزارا ہے لیکن ملو ماڑا نہیں ہے۔ پہلے کول تھوڑا نارمل ہے۔ ظاہر ہے ڈے بائی ڈے چینجنگ اچھنی ہے، اور مہنگائی ہونی ہے نا۔ جی، جی۔ سوہنے بچے ماشاءاللہ سوہنے۔ منڈیاں زیادہ ہے، اصل پنجاب وچ تیز ہیں منڈیاں۔ اج بھی گڈی اساں بھیجی ہے خوشاب۔ اچھا۔ جی، جی۔ تے زیادہ اساں ڈومیل نے، تلہ گنگ نے بچے۔ زیادہ تر میں ڈیلر تکے نے جیڑے ایک دوے نال پارٹنر کری تے کرنے، تساں نا نویکلا آیا؟ بالکل کلا وے۔ بالکل کلیاں۔ ٹھیک ہے۔ پارٹنر کسے نال نہیں۔ کیڑے کیڑے علاقے زیادہ ہے اوور آل تساں نا اس نا ایک کاروبار ہے، سسٹم ہے؟ یارو، اے انہاں نی وائی روزی ہونی ہے، کوئی نہیں پتہ جتھوں کوئی آئی جائے۔ نہیں، فرض کیتا تساں ہن اتھے کنیلی بیٹھے ہو، تے زیادہ کیڑے ایریے نا گاہک ہونا، بچیاں نا خاص کر تے یا منجھاں نا؟ منجھاں نا سارے ایریے نا، بچیاں تقریباً زیادہ ہے جیڑا گاہک ہے نا، اساں کول کوٹلی نا پینا، ضلع کوٹلی نا۔ اچھا، اچھا۔ جی، جی۔ تے لوکل بھی ہونا، لیکن زیادہ ساڑے کول ضلع کوٹلی نا 75 بناہ تکڑ بندے جیڑے اتھے اچھنے۔ جیڑے اچھنے۔ ظاہر ہے جی، اتنے دوروں اچھنے تے۔ نالے وائی روزی ہے، کوئی نہیں اس نا بائی جانی۔ یہ گل ہے۔ جی ہاں۔ اچھا جی، اے بندہ جیڑا بچہ پوڑیا ملازم ہے سونا۔ جی، جی۔ اس کتنا ٹائم ہوئی گیا اتھے آئے ہو؟ یہ نا ہمارے صاحب ہے جی 2002 چ آیا سی بی بی تھے۔ 2002 چ آیا سی۔ کتنے سال بنے تقریباً؟ 22؟ سمجھو 22 سال ہوئی گئے۔ 22 سال ہوئی گئے۔ جی، جی۔ زندگی اولی جی عمرے چ۔ جی؟ اولی جی عمرے چ۔ جی ہاں۔ تساں کول آیا، تساں کول ہی ہے جے؟ ساڑے کول ہی ہے۔ ماشاءاللہ۔ جی۔ بس اس نا مطلب ہے جی پیار چنگا سونا ملازماں نال خاص کری تے۔ اس بندے کی تے اساں کافی ٹائم تو تکنے آں پے اتھے۔ جی، جی، اے اپنا بہاولپور نا نکا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، بہاولپور نا۔ چنگ نے مڑے نے ساڑے کول۔ ٹھیک ہے۔ اتھے نے بھی ہیں۔ اندر جیڑے مڑے ملازم ایک آدمی ہور وی تکیا ہویا، او وی گھوڑا جس پکڑیا سی۔ جی، جی، اتھے نا۔ ٹھیک ہے۔ لوکل ہے مڑا جی۔ ٹھیک ہے۔ کم شم ٹھیک کرنے؟ ٹھیک ہے جی۔ اساں یہ چیز ان موقع پہ تکنے لگے، صفائی ماشاءاللہ جانوراں نی یہ بہت زبردست ہے، نہیں تے ویسے تے اساں تساں وی جانے ہو سو منڈیاں چ، بہتر جانے ہو، اساں عام رپورٹاں پڑھنے رہنے آں، بھائی گئیاں ڈنگراں چ چیچڑا ہونا وے، ماندا ماڑا مال ہونا، اسے گندگی نی وجہ تو۔ کیا خیال ہے؟ تے تساں نا جیڑا مال ہے جتنا وی، صفائی جیڑی ہے، اساں نالو نال اساں دسنے آں۔ اے وی گندا ہویا مال فائدہ کر۔ یہ گل ہے۔ مال تو چلو صاف ہی صاف ہے، لیکن انہاں نی جیڑی بہنے کھلنے نی جگہ نا، جی، جی۔ بہت سوہنی ہے جی، بہت صاف ہے۔ اے وی کھلی ڈلی ہے، تنگ وی کوئی نہیں۔ بعض اوقات اساں تکنے آں کہ گلیاں وچ لوکاں مجبوراً بدھے ہونے، کیا خیال ہے؟ جی، جی۔ کیونکہ بننے نی جگہ وی نہ ہوئے تے مقصد کو نہیں ہونی۔ پہلی گل ہے جگہ ہونی چاہیے، جگہ صحیح ہوئے پھر آپوں انہاں نی دیکھ بھال وی صحیح کرنی چاہیے۔ دیکھ بھال۔ اے قربانی نے مہمان تھوڑے دیہاڑیاں نے۔ تے تکو اساں کونا بدھے، ٹنگنے کونا اساں اس طرح نے۔ جی، جی۔ مڑی دیہاڑی پوری ٹنگی رکھو، فائدہ کوئی نہیں۔ اذیت دینے والی گل ہونی نا۔ جی، جی۔ یہ اے تکو ہاں، اے جناب نیلے پٹھے وی وچ مکس ہوئے ہوئے نے اور پو ہے، اس تو علاوہ پو ہے نال بورا لگیا، دسنا لگیا۔ آٹا پانے بورا؟ ٹھیک ہے۔ تکو ہاں، کھرلیاں توڑو توڑ لگیاں، ماشاءاللہ سوہنا ماحول ہے۔ بچے سوہنے نے۔ انہاں بچیاں بڑا دل کرنا جی تکنے نا ہے، سوہنے ڈبے۔ کیا خیال ہے؟ وہ پرلا چٹا بچھا نہیں جڑا؟ اے بچھا تکو جڑا موڑے پوری جاندا۔ دسو ہاں جی، ماشاءاللہ سوہنا بچھا ہے۔ دومیلی بچھے نے۔ ماشاءاللہ سوہنا بچھا ہے جی۔ کیا مل کیا کرنے ہو ویسے اس نی ڈیمانڈ؟ 4.20۔ 4.20۔ 4.20 اس نی فائنل کتنے تک کو پیار محبت؟ پیار محبت ہو جی۔ موقع پر ٹھیک ہے۔ ظاہر ہے کوئی اچھا پسند کرے تے۔ چیز پسند پر ہونی ہے، مل تاں بننا ہے اور سودا بھی تاں ہونا۔ یرا اساں آخنے آں جائز نفع کوئی دے کی نہیں۔ جائز نفع۔ جی، جی۔ ویسے سننے جے وپاری بھی تساں کولوں کھنے اگے بیچنے۔ آکھنے۔ کہ او بھی ظاہر ہے روزی کمانے ہوسن۔ جی، جی۔ صحیح ہے۔ بی صاحب کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ می بہو، پٹھے تے تساں ہی بانے نا، حاجی ہور تے نہیں بانے۔ تے کیا کوئی روٹین ہونی ہے انہاں نی بانے نی، سویرے شامی دیہاڑی کتنی باری؟ دو ٹائم بانے آ، صبح آٹا پو مکس کری کے نا۔ اچھا۔ تے بورا شورا مکس بانے کھانے سے۔ تے وچ او کوئی ٹوک جی وی تکی ہے، نیلا پٹھا؟ آنے آ، مکھ نیلی۔ نیلی۔ سارے کھائی ہونے؟ کھائی ہونے۔ پتہ ہے وچ ڈنگراں مسئلہ ہونا کہ نیلے پٹھے خالی کھانے۔ شکر ہے، کھانے پینے ٹھیک ٹھاک۔ سارے کھانے نے۔ ہاں، تک پیٹا پر سارے ٹائٹ ڈنگر۔ سوہنے نے۔ اے تے یہ گل ہے بھائی، پلے وی ہن تے او رجے وی دسنے۔ رجے۔ ٹھیک ہے، ماشاءاللہ، سوہنے بچے۔ تے ویسے تساں نی زبان تو پتہ کون لگنا، پر تساں جناب بہاولپور تو آئے ہو، کوئی پنجابی نہیں، کوئی ککھ نہیں، یہ گل ہے؟ ہاں، بہاولپور نا 2002 چ آیا ساں۔ لے، ہن تو پنجابی بھلی گئے ہوسو۔ پنجابی اپنے کا پتہ نہ، اپنی پنجابی اتھے آئی تے پہاڑی۔ اتھے آئی ہے۔ ادھر جانے ہوسو تو یاد تو اچھنی ہوسی ادھر۔ یاد تو اچھنی ہے نا۔ یہ گل۔ جانے ویسے اساں ضلع تک اتھے ہی ہونے ہو؟ کیا جانا کوئی مہینہ، کوئی سالہ بعد جانے ہو؟ 5 مہینے بعد۔ 5 مہینے بعد۔ مہینے واسطے، 2 مہینے دے؟ مہینہ لائی جی۔ ٹھیک ہے ماشاءاللہ۔ بہت مہربانی، بہت شکریہ جناب نا۔ ہاں جی، بچیاں نی ویڈیو تساں تکی ہے، ماشاءاللہ بچے تے خوبصورت ہن، سوہنے جانور ہن۔ تے چنگے اگر پسند اچھن تے تکو نیڑے نے اگر تے رابطہ کرو انہاں نال ماشاءاللہ، اور مناسب ریٹ پر لبھی وی جاسن۔ باقی ہے کہ دعاواں چ ضرور یاد رکھے۔ تے انہاں بھائی ہوراں کی وی اللہ سوہنے نے حوالے، پھر گپ ہوسی انشاءاللہ اگلی ویڈیو وچ۔